تربت ءِ ماہیگ ءُ مرغ بہا کنوکیں زبردستی نوکیں مارکیٹ ءَ شفٹ کنگ ءُ دو بیپاری مردمانی دزگیر کنگ ءِ ہلاف ءَ چوک ءِ سرا زہرشانی درشان کنگ بوتگ۔ دلگوش کنت رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر محمد الیاس کبزئی ءَ بازار ءِ تہ ءَ بیپاری مردم بزاں گوشت والا، ماہیگ والا، گیریج والا، آٹوز والا درس لال جان مارکیٹ ءَ شفٹ کتگ انت، بلے اے درس ادا اتکگ ءُ پدا شہید چاراہ ءِ سرا زہرشانی درشان کنگ ءَ۔ ما اشاناں جست کنیں کہ اشانی لوٹ چی انت؟ اے مارکیٹ یک سرکاری مارکیٹے نہ، اے یک پرائیویٹ مارکیٹے۔ جہاں تک پرائیویٹ مارکیٹ ءِ تعلق ہمیش انت کہ یک مردمے ادا 25، 25 سال ءَ، 30، 30 سال ءَ ادا کاروبار کنگا ایں، آئی ءِ گوں واسطہ گوں ہمے دکان ءَ وتی آئیں، باندا یک پیسہ والائے کیت، مرچی آئے واجہ ءَ ادا مارکیٹ جوڑ کتا، باندا دگہ پیسہ والائے کیت، آ دیما دگہ مارکیٹ جوڑ کن، آ گوشی ما بیائے شما منی مارکیٹ ءَ، آ دومی سیمی گوشی تو پدا بیا منی مارکیٹ ءَ۔ ادا مارا کرایہ پر نہیں، چیزی پر نہیں تے۔ ادا مارا ہچ کرایہ نیست۔ ادا ما الگ کرایہ دیگا ہاں۔ ادا ما 500 کرایہ، 5000۔ ما چیزا کجا کرایہ دیاں؟ مئے چار گوانڈو نشتگاں، شان کے لاپ داں۔ پدا شہید چاراہ ءِ سرا زہرشانی ءِ ساہت ءَ پولیس ءَ زہرشانی کنوک تاچینت ءُ بازار ءِ چاراہ پچ کنائینت۔ پدا ایس پی کیچ نجیب اللہ پندرانی ءِ کارگس ءَ دکاندارانی یک ڈلے ءَ اے جیڑہ ءِ بابت ءَ ایس پی کیچ ءَ گوں گند ءُ نند کت۔ ایس پی کیچ ءَ گوشت، دگ ءِ بند کنگ ءَ چہ شہری پریشان ءُ تکانسر بنت۔ اے جیڑہ ءَ گوں شور ءُ سلاہ ءَ گیش ءُ گیوار کنگ بیت۔ نوکیں بیپاری جاہ ءُ زہرشانی ءِ حوالہ ءَ اسسٹنٹ کمشنر تربت کرم خالد ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ حالانکہ ایشانی جند ءِ واستہ بہتری ایں، عوام ءِ واستہ بہتری ایں ءُ بازار ءِ رشی ءِ کم کنگ ءِ واستہ بہتری ایں۔ پرچا اودا یک ڈاکٹرے ہم نندی گوں، آ ایشانی جانوراں ٹیسٹ کنت ایں، باقاعدہ صحت مندیں جانور باں، اے درا چیزاں آ چاری گوں، نوٹ کن گوں، ءُ ایشی تہا عوام ءَ را صافیں گوشت مہیا بی، ریٹ لسٹ ءِ چارگ ءَ آسودگی بی مارا۔ اے درا چیزاں چارگ ءِ واستہ ڈی صاحب ءَ ڈیسیژن زو مارکیٹ ما اودا شفٹ کنائینت۔ بازیں دکاندار شتگاں، اے لہتیں دکاندار بچتگاں، نوں اے انچا بہانہ کنگ ءَ، حالانکہ ایشاں ما نوٹسز بھی داتا، ایشانی ٹائم بھی پورا بوتا، ایشاں دکان ہم اودا زرتا گوں۔ نوں وتی کوشش ءَ کنگ ءَ، بہرحال رئیگ ءَ رئینت، انشاءاللہ لہتے روچ پورا بہ بی، اودا شفٹ باں، پدا شما وت گندے بازار ءِ تہا چے بہتری بیت ایں، ءُ اے شکایت بھی ہم انشاءاللہ جلدی دور بیت ایں گڑا۔ نوکیں مارکیٹ ءِ نروگ ءِ سبب ءَ دو بیپاری مردم دزگیر کنگ ءُ لہتیں دکان سیل کنگ بوتگ انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔